تساں دے ݙو اے، ہک اے۔ کتنے؟ ہک۔ ݙو، ترے، چار، پنج، چھی، ست۔ ست۔ اے ست کاغذ ہن۔ کتنے کاغذ ہن؟ ست۔ ست کاغذ تہاݙی اکھیں دے سامݨے۔ اچھا، اے ݙساؤ، تہاکوں ست کاغذ نظر آندے پئن کوئی نہ؟ انہیں ستیں کاغذیں کوں میں پھوکاں مریساں، میں امیر یکدم تھی ویساں۔ ڈالر بݨ ڳئے۔ کیا بݨ ڳئے؟ اے 700 ڈالر میرے کول آ ڳئے۔ 1 ڈالر 180 روپے دا، بلکہ 86 روپے دا تھی ڳئے۔ 90 روپے دا تھی ڳئے سئیں۔ 190 روپے دا تھی ڳئے۔ میرے کول 100 ڈالر ہک، 600 ڈالر اے۔ کتنے ڈالر ہن؟ اے 700 ڈالر بݨ ڳئے۔ کتنے ڈالر بݨ ڳئے؟ 700 ڈالر بݨ ڳئے نے۔ 700 ڈالر کوں میں آہداں، چلو جی ٹھیک ہے، ہݨ 5-5 ہزار والے نوٹ بݨاؤ تاکہ میں جلدی جلدی امیر تھی ونڄاں۔ 5-5 ہزار والے نوٹ میکوں چاہیدن۔ ہاں جی، پورے 5000 والا نوٹ ہووے۔ میں لالچ کیتے کوئی ڈالر کوں، میں 5-5 ہزار والا نوٹ بݨیساں، لیکن لالچ بری بلا ہے، لالچ بری۔ تساں تے لالچ اچ نہ آسو۔ کوئی بندہ تہاکوں آکھے کہ 10 روپے ݙیو، 20 کر ݙینا، 20 کوں 30 کر ݙینا، 100 کوں 50 کر ݙینا، نہ، ایویں کوئی نہیں تھیندے بیٹا۔ اے صرف کاغذ ہوندن، اے تہاݙی اکھیں دے سامݨے، تے اے ایویں اگر پیسے بݨ ونڄن تاں میں اپݨے گھر ٻہہ کے ڈھیر سارے پیسے بݨاواں تے اپݨے کھاواں۔ پاکستان دا نہیں بلکہ پوری دنیا دا وزیر اعظم میں آپ ہوواں۔ ہوواں یا کوئی نہ، اگر پیسے بݨ ونڄن۔ اے صرف کمال ہوندے۔ کیا ہوندے؟ کمال ہوندے۔ اتے آ میرا پتر۔ شاباش۔ اے بیگ دے وچوں ہک رسی پئی ہے، او چاویں۔ اوکے۔ کیا ہے؟ او تاں آہدا ہی نا، نانگ ہے، آہدے نانگ ہے، نانگ ہے۔ اے میرا تتا ہے۔ کیا ہے؟ کتھاں نانگ ہے؟ تاں گھنو تاں پتڑ دھن۔ پتڑ نا۔ اچھا، میں تے اے ݙر ڳئے نانگ کولوں۔ کیا تھی ڳئے؟ نانگ کولوں کیا تھی ڳئے؟ ݙر ڳئے۔ مرے ربڑ والا نانگ ہے، اے کجھ نہیں آہدا، ایکوں اے ݙے، میں منہ چ پا گھننا ہے۔ اے نانگ کوئی نہیں، ربڑ والا نانگ ہے۔ کیڑھا نانگ ہے؟ ربڑ والا۔ تالیاں مریسو ہک واری کھول کے۔ پیارے ٻالو، تساں ہک کم کرنے زندگی اچ، کریسو؟ میرے آکھݨ تے کم کریسو؟ جی۔ زندگی اچ ہک کم کرنے کہ ہک زندگی اچ پودا لا ݙیوݨے۔ کیا لاوݨے؟ ہک درخت، جیویں ڈھیر سارے درخت لڳے پئن، ایویں ڈھیر سارے اپݨے علاقے اچ درخت لیسو۔ ہک درخت نال ہک زندگی بچ ویندی ہے، اور ہک بندے کوں زندہ رہوݨ واسطے ہک درخت دی ضرورت پوندی ہے۔ تے تساں، اے ساݙے بزرگاں ساݙے واسطے درخت لائن، تے تساں اپݨے بزرگاں واسطے، اپݨے کیتے، ہور ٻالاں کیتے تساں ہک ہک درخت لیسو۔ لیسو بیٹا؟ سارے لیسو؟ جیڑھا بندہ اتھاں ہک درخت لیسی، اتھاں اڳلے جہان ونڄ کے 70 درخت لڳسن۔ کتنے؟ 70۔ اے میرے کول لیپ ٹاپ ہے، ایندی پٹیاں ٹوٹل ڳݨتی کرنیاں، کتنی ہے؟ ہاں جی۔ کتنے؟ تہاݙی میتھ کمزور ہے تے میں تہاکوں ڳݨتی کر ݙینا۔ 1، 2، 3، 4، 5، 6۔ غلط ڳݨتی کر ڳیا۔ ست ڳݨن۔ دوبارہ۔ ہک، ݙو، ترے، چار، 5، 6۔ اے پٹھی ڳݨتی کر نا۔ اچھا، زندگی اچ ہک ہک درخت لیسو، نماز پڑھسو، اپݨے توں وݙے دا احترام کریسو، انشاءاللہ کہیں میدان اچ نہ ہرسو، تساں کامیاب تھی ویسو۔ تھی ویسو یا کوئی نہ؟ اے ہے میرے کول لیپ ٹاپ۔ اچھا، اے لیپ ٹاپ ہے، اگر تساں ہک ہک درخت لیسو، ہک ہک پودا لیسو، تے میرا خیال ہے پیارے ٻالو، اتھاں ہی اے پھل لڳے پئن۔ تہاݙیاں تالیاں زور نال۔ اے بݨ ڳئے ہک گلدستہ۔ کیا بݨ ڳئے؟ گلدستہ بݨ ڳئے۔ تساں سوچیندے ہوسو کہ صرف اے گلدستہ اتھاں بݨ ڳئے، نہ، اتھاں ڈھیر سارے پھل لڳ ڳئے تہاݙی اکھیں دے سامݨے۔ تالیاں زور نال۔ اے اتھاں لڳ ڳئے جی پھل۔ زندگی چ ہک ہک پودا، ہک ہک درخت لازمی لیسو تاکہ ساݙی زندگی آسان تھی ویسی۔ ہر وزیر اعظم، ہر صدر جیڑھا ہے، اے چاہندے کہ شجرکاری مہم چلاؤں، لیکن اساں کریندے کوئی نہیں۔ اے آ ڳئے پھل، تساں اے ݙساؤ، پھلیں کوں اتھائیں رکھاں یا غائب کر ݙیواں؟ ݙسو ذرا۔ غائب کر ݙیو۔ اے میکوں پتہ ہے، تساں آکھسو غائب کر ݙیو۔ اے پھل غائب تھیندے پئن، لیکن سارے ٻال آکھسو بائے، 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 ہائے، ہائے۔ پھل غائب تھی ڳئے، تہاݙیاں تالیاں تے غائب نہیں تھیندیاں۔ اچھا، اے ݙساؤ، تہاکوں پروگرام چنڳا لڳدا پئے یا کوئی نہ؟ تالیاں مار کے ݙساؤ۔ پیارے ٻالو، ہݨ